العراقية. فأني أحب أنه أبقى متحفظ بالمحتوى الهادف، المحتوى اللي يرسم الابتسامة على وجوهكم. هذا الفيديو مليان أشعار، مليان أغاني حلوة بصوت بنت مو طبيعي، صوتها خيالي بصراحة، وبيه لقطات وأشياء مضحكة جدا، وبيه أبوذيات وأشعار متنوعة ومختلفة وباللهجة العراقية همين. فإن شاء الله يعجبكم، أتمنى تدعموني باللايك وتعليق حلو مثل وجوهكم الطيبة، والاشتراك بالقناة وتفعيل جرس التنبيهات. أتمنى لكم مشاهدة ممتعة، في أمان الله. السلام عليكم يا رفاق. مرحبا يا أم خشة، عفوا أقصد أم كشة، ولكن ما يبدو بأن نظري نحيف. ماذا يعني أم كشة؟ نحيف ولا سمين؟ يبدو بأنك ظريفة. مثل ظرافتك داخل عيني. أنا عندما أرى ذبانة أقول لها كش، فأنت أم كشة، ماذا يعني ذلك؟ كش؟ ترى أسوي لك كش عليك، أسوي لك كش ملك، طاردي طاردي. السلام عليك أيها الكردي وعلى جميع الأكراد. هلا حبيب قلبي، شلونك؟ صحتك؟ الحمد لله وبخير. خوشتي دومك بالخير. يا أم كشة، هل أنت من السعودية؟ يبدو بأن اللهجة عراقية. لا، من العراق. ولكن وضعتي علم السعودية. لأنني أحب السعودية جدا. يا إلهي، وإننا كلنا نحب السعودية. إن في علم السعودية مكتوب لا إله إلا الله، وفي علم العراق الله أكبر. وهذه الكلمات من أكبر وأحب الكلمات في العالم بأكمله. الله الله عليك يا. لذلك فإن السعودية والعراق بلدان فخمة وعزيزة ومكرمة بأمر من الله سبحانه وتعالى. شكرا على المشاركة وإلى اللقاء. لك عاش على هذا الكلمات الحلو، والله حلقك ناقط عسل وربي. أيها الكردي، إن في الآونة الأخيرة انتشرت في وسائل التواصل الاجتماعي بأن الأكراد يقومون بحرق علم العراق، ولكن هذه ليست إلا أفعال سياسية ومخططة للتفرقة بيننا. طبعا مثل ما أقول العرب يقول إصابعك مو سوا. نعم نعم، ولكن مع ذلك سنبقى مترابطين ومتآخين، والأكراد أخواننا. برافو برافو. احنا مو اخوان، احنا بلد واحد، احنا بلد واحد، شعب واحد، ماكو فرق ان شاء الله. احسنت احسنت. الجزيرة للأخبار تلعبون لو شنو؟ نعم نعم يا والله أم كشة. هل تريد أن تلعب معنا؟ ولكن ماذا يعني أم كشة؟ والله هل أنت bot أم لعيب؟ لا لا لا، إنني محترف. حنشوف الأخبار مثل الفصحى مالتك. سترين ذلك. أقول لك محترف، هذا يقول محترف. يا أم كشة، سأقرأ شعرا باللهجة العراقية. ضبطت، اي ضبطت. يعني شعر شنو تقرأ لي؟ فصحى وشعر. وأنا شلوني بشمس حتى ضباب. يا مصطفى. نعم يا أم كشة. يلا أخبرني بشعرك. شعري يقول، ولكن في اللهجة العراقية. حسنا، يلا نسمع حتى يكون بمعنى سليم وواضح لديكم. اللي يلعب بوبجي من طبعه يحمل سلاح، وانا عكس اللي لعبه ورد ادور لك. الله عليك. من نتصوب عليه من ما اخاف الموت، وانت بخير افرفح من باوع لك. لك عاش. وموت وقلبه حطه بوسط صندوق، بلكت من تلوتني قلبي يطلع لك. يطلع لك. وثاني ال game يخلص من يمرك سوء. سوء. وثاني ال game يخلص من يمرك سوء، خاطر يم اشوفك عاد وارجع لك. الله الله عليك. فترد حبيبته وتقول يا ريت الزون يجمعنا بفرد بيت، واقضي النهار وياك حتى المبيت. انا منباوع لك اشوف ال game بحنان، مثل القهوة ما يوم تركت حضن فنجان. لك الله عاش والله كفو. الله عليك ايها الكردي. والله كفو. الله الله الله. ولا ما حد اعرف انت هذا السوالف مالك، بس انا بالقلب يحطه بالصميم. لك عاش. الله الله. الله عليك يا حبيب قلبي. يا معود، روح لك فدوه. يا معود انت وينك ومثلك؟ وارجع لك بتاكسي والله. بس هذا مال السوق، سوق على كيفك، لا قلبنا. ولك مو كل جوز مدعبل. مو صحيح؟ اي والله اكو وين جوز. تنزلنا عيني؟ الناس هي الملجأ الوحيد البوتات. لا، نسوي تقييم هسه من بينك. نعم. ايها الكردي، غني لي، اطرب لي فد شي. غني لك يا غني لك. مصطفى، يا مصطفى. الله. أنا بحبك يا مصطفى. يا إلهي، يبدو بأن هدى صوتها جميل. يا رقم ابنتها. هدى صوتها جميل. يلا يا معودة، غني لي. اي والله غني لنا. نشوف عندنا ناس لو لا مو واحد غنى. قلبك خلصان احنا. غني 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 والهوا بالبحرين. اذا ما احد حتى غني، ذاك احد حتى. لا يوجد، لا يوجد، تقلقي. احنا موجود، انت ما لك علاقة. فإن الكردي لدينا لا خوف علينا. ايه. كردي لديك لا خوف عليك، روح. معود انت جاي تغلط. ولك بس غني هسه، انت شلعت قلبي، روحك فدوى الك. غني، شنو خسران؟ يلا راح اغني لكم. يلا غني. حاليا احتاجك واتمنى اشوفك. الله. إيه ما متعود ابد هالقد اعوفك. عفتني وقت البيت كنت رايد وجودك، خليتني وما نفذت شي من وعودك، وفجأة رحت واني ردت منك ولو تفسير على سويته. هذا ما يا ذنب عايف قلب نفسه عزيزة وبالعشق خليته. حاليا احتاجك، لدي امدادات، لدي امدادات. إيه ما متعودة بس هالقد اعوفك. يا إلهي يا الله. ما بيعقل هذا عوفك. الله الله الله، والله ما بيعقل هذا عافك. لك عاش صوتك والله، وعاش صوتك جميل جدا. ها شنو انت انعديتي؟ انت تجيب مصطفى من باب جدة. هذا لا العب وياه. من عاشر قوما 40 يوما اصبح منهم. اي بس صار 10 دقائق. من تريد تحكي تصحى، بس ظروفك ما تساعد هذا. والله وربي اضحك، روحك فدوى الك على هالصوت هذا حلو. يا هدى غني غني لي ضمن اريد بحضنك انضم واستريح. ما حافظتها. شنو عندنا طلبات مستمعين؟ ابو نوفر. لك والله صوت حلو ما شاء الله، صلواتك على المحيط. اختبئ خلف بقرة. انت الاحلى عيني. ماكو احد وياني؟ هذا كشف شنو موهبتك، احنا بالارض ايضا. ايه حروح اشارك اخذك وياي. مكشف ما ادري شو اسمه، رقم 1. نعم. شنو عندك موهبة؟ ما عندي موهبة. إن أم كشة لديها مواهب ولكن مدثرة. ما هي؟ أم كشة قاعد ألعب بالخشة. أنا في البداية قلت لها أم خشة. هي أم كشة مو أم خشة. نعم. نفسك شيء عادي. احنا غرينا أم خشة. يعني أم كفشة. بس هذا بالدلع هيك يسوي كشة. اي مو هي بكيفك. ما عندها مشط، انا ما عندي مشط. هو قال ان كيدهن عظيم. ايش دخل كيدهن بالموضوع؟ كل شيء حطيتوا لي كيدهن وكيدهن. يعني جابك الدفرة على السلاح. عند البنات ماكو، ما لها دخل كيدهن. اي لا كلش هواية. ولك طبعا. خايب. ايش بي ويانا؟ خايب سيئس بلم حبنا من سفانة. من سفانة. سيئس بلم حبنا من سفانة وتيهنا سفنهم. من سفانة كنت ما تسد عينك. من سفانة صرنا لك ورد وتقول ذي. لك الله، لك عاش يا حبيبي يا صديقي، ولك عليك روحك فدوى إلك وربي. عليك الجسم يا محبوب من حال بسبب شعرك على المتنين من حال. الله وسبحان غير الحال. من حال كنت تهواني ليش تخون بيا؟ هذا ما بعقل هذا خانك والله. ما تلطم. أيها الكردي. شوف غيري. أيها الكردي، هل تفهم هذه الأبوذيات؟ أنا كل شيء أفهم، بس شنو يعني ظروفي ما ساعد شوية وصلك فكرة. يعني والله أنا أحب الشعر مال كاك عرب وربي. كاك عرب هو كردي عربي، كردي بالنكهة العربية. في عركة ترى واحد يمي. يعني صوتك حلو بس بالبوبجي مو ضعيف. لكو هناك دكتور. وينك مصطفى؟ مصطفى. نعم أيها الكردي، أنا لديك. وينك مكشة؟ يلا جات. ولك ترى اللي يعشق التمة يعني يعشق التشريد. ايه ترى اللي يعشق التمة يعشق التشريب على الباقلة لازم يحط فرقاعة. شجاك تخبلت تاكل بصل بنص الليل، مو تدري البصل بالليل طرقاعة. طرقاعة. ولك اكلت مرقة شجر من خلال باذنجان، ومؤت على الطماطة تصير لجاعة. لجاعة. وقت يا ابو كرش تضحك على الباتشات، الطلش سوالك وما تاكل كراعه. لك الله، لك عاش، لك كفو. الزوري الناعم مش محلاته بالتقلاه. بالتقلاه. وبسنسولة تقرط بيه بالربع ساعة. بالربع ساعة. يا ناكر بعد فضل البتيء تنساه، حتى نقول هذا تخيرت اطباعه. اطباعه. لا كفو والله كفو. يا عزيزي هذا السوالف هذا. هذا شعر مال جوعية. هذا شعر مال واحد جوعان هسه يريد ياكل. نعم نعم مال عظامه. هل انت جائع؟ نعم، إن الجوع إذا همني أثناء الليل. اكو مقطع ينتابني حزنا كما باليوتيوب واحد يحكي فصحى هيك يعلق على بنية. يا عزيزتي إنهم مقلدين، ولكن أنا طبع فسفورة. شبيه يعني. اي يشوفون هم جوا مخصوص علينا اصلا. واضح الموضوع. نيت جاك نيت. ابتعد من النافذة. اختبئ خلف بقرة. لقد أقصيت أحدهم. ايش معايا تماما ما داعي على أحد. طنشوا هذا شو اسمه هكر هذا. يلا أنت شلون عرفناني هنا؟ هذول بالبيت هنا والله. هذا البيت. شنو أقصيت أحدهم. يشيلوه كل شوية. واحد. مود هذا 50 مرة صار. تعال عوفه مصطفى انا اعالج. روح انا اعالج عوفه. لحد يجاني جوا. واحد اجا. يا الهي. واحد اجا وياك، واحد اجا ويانا. وخر. هذول بالبيت الازرق راحوا واللي قدامنا هذا لا بعدهم. انت تقول لي ليش جيت؟ تقول لك غيره جابتني ما اخليك واحد. الله عليك ايها الكردي. هذا واحد قريب هنا. ما دخلك بالبيت لا طلعنا. نعم هنا. ما قول لي انت شنو؟ بس قول شلون نشوفك؟ نخلي GPS عليها؟ نعم هنا يا صديقي. وينك؟ جيبك راسك، مدك راسك. الا زينك شاربك. امشي امشي خل نروح. الزون اجانا ترى. شباب. اقعد يلا. احسنت. هذا من عمك كردي. من عمك كردي يلا. بقى اثنين هون. يا كردي. معود امشي نشلع. امشي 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 يابا اني شلعت. ولا هذا ضرب خطير. هذا هسه يعالجونه ويطيب. ها. يلا اقرا الف يا معود خلفلت. يلا يلا يلا. واكل من عمك كردي. خلي احسنت احسنت. احسن الله اليك. ما هيا هدى غني لي يا معود اوفى الحرب. اي والله. وينك؟ ياك. دخلت اثنين. هلا هلا هلا. أين أنت يا هدى؟ أني موجودة هنا. معود غنينا أي شيء. شو أغني لك؟ القلب وما هوى. أي شيء يجي بالبالك. إذا تعرف تعبني الفراق. يلا راح أغني لكم. غنينا يا معود. عشيق يا دقة حلوة وبالقلب إيديك. الله وبعدك أني أختني. أنا عشقك واتنفسك مثل الهوى. ترى الغرام بداخلي عبر حد الأرض بعد ورا القمر. الغزل بيشتعل ما ينطفي. ترى تبعد وأحسك دوم قاعد ببالي. الله عليك. ما ألقاك واحضن خيالي. قلبي اللي يحبك موت قد ما يحبك، وقلبي لا والله سميت قلبك. ما عندي كل غالي بس انت غالي. الله الله الله. هذا دروب وبيك عالم موجود. ها احنا ما لك علاقة، هم بالبينك بينك. احنا من بعيد بس اتفرج. اعمل نفسك ميت يا معود. احنا ما لك علاقة، بينك بينك. ليش سويت علاقة؟ قال لك بينك بينك. لا هسه اقول لك شنو يعني هيك يقول شلون هسه احنا ليش تتحارش بيهم يا مصطفى؟ ليش؟ شافونا يلا شافونا. ايش ما ادري احنا هنا، ايش ما ادري. غير شافونا. اقول لك اقعد من عمك كردي، اقعد. احسنت احسنت. هيا لنذهب الى الزون. يلا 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 يلا. حوقع حوقع حوقع. ايوه الكردية معود اشتع. روح ما وقع ما وقع ان شاء الله. يا هدى هلا. الله اهدي فارس احلامك ان شاء الله. ان شاء الله. ولك راح نخلص بنزين ويطيح حظنا. لا ما خلص، ما عادي وصلنا. احنا وصلنا كفر عادي. هذاك بيوتات نروح عليه. يلا. ضربني جايت شو ضربني. بس اخذ كفر وارمي. لانه ضربني ما قدرت اجي. احنا اسفين يا هدى. لا مو مشكلة، النزول صار قوي اصلا. ولك وينك صوتك يم الباب بعيد، عبالك احكي بريد. تعال مصطفى. والله لا تفنش مثل ما هو. هيا نبش عليه. فنشته. يلا روح بس وقف بعيد عنك شوي يعني. ها اعطيك مجال شوي. الزون كلش بعيد وحرار. عفو. انه نوك. لك عاشت ايدك. شلون حتروح؟ وانا شايل سكوبات الدنيا وما ادري. ال zone بعيد، ماكو سيارة. تموتون ب zone. يلا نروح. zone لا هي مو بعيد. ال zone. يلا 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 يا مصطفى امسك خلينا نروح. ولك يا علي الكردي احبك شاي خدران باستكانه، استكانه. واحب اسكر بحبك باستكانه. حبيبي والله ليش أنا قلت بستك. لاهلك؟ باستكانه. مو انت اللي قربت خدك علي. لك الله، لك كفو، لك عاشق يومك، عاشق صوتك، ولك فديتك وربي. ولك طبعت خوفك على قلبي وشم لك. صديقة صديقة. أسفة. صديقة ورا الصخرة. ولك شو تبطلون هذا الكمبر مالكم؟ مكمبر بالشو اسمه؟ إنهم finish. بالهنا. كلهم؟ بالسموك. هذا سقط. قدامك مصطفى، ليش ما ضربته؟ مصطفى هذا قدامك. معود وين؟ ما جاي اشوف شيء. زبالة. ايضا سقط. كمبر هذا بالشجرة راح finish. هذا راح finish. Marked a location. ولك لا أدخل عليه. هياته هنا. Marked a location. ولك واحد اجى شيني من شرفك رقم انا يست من الحياه. عادي يا ابو شنو. واحد مكشة. يا الهي انه هناك. جيتك. بس اكمشك اكمش. تعال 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 تعال. ولك تعال اكمش وخاطر ولك ربك واحد وين تعال. قدامي ما اقدر. السلام عليك ايها العدو. مصطفى واحد يسرع. هل تسمعني؟ اجب. مصطفى واقع. هذا من معود هذا وراك، Watch هذا out. وراك. Watch out. ولك عكس ورايا واحد كل شيء معود، قدامي، تعال شو يمي. أسوي؟ تعال يمي خذي cover. لا تتحركيني لا معودة. اتحرك لا اتحرك لا اتحرك. روح يسار. انا يست من الحياه. جوني ديب مان، جوني ديب. ايوه. أنا طلقة بواقع يعني ما عندي. لا كفو لا كفو يلا عاشق عاشق ايدك عاشق. عاشت ايدك عاشت ايدك. ولك قدر مكتوب حبك وانت قسمه. وانت قسمه. الواحد ما له ناتج من تقسمه، يموت قلبه بيدك من تقسمه، تشوف معزتك شو مسويه بيه. ويلي والله معزة كبيرة إلك وربي. ولك دمع عيني على الخدين جاري. جاري. وجرالي اللي ما ظن بالناس. جاري. جاري يا ليت اللي أحبه يكون. جاري. جاري. جاري وأشوفه بكل صبح وكل مسية. لك الله لك كفو. ولك والله اليوم انت مو باليومك. ولك حزين الروح بغيابك شعرنا. شعرنا. وقصايد بيك يمدلل شعرنا. شعرنا. الشعر لو شاب ما نصبغ شعرنا شباب يا معود من تسأل علي. الله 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 عليك. لك عاش كفو والله كفو. الله عليكم يا هدى، غني لي أغنية وبعدها راح نطفر. سوف نذهب لأن احنا خلص خلصنا. خلصنا. شكرا على المشاركة. نعم. سبيس تون. انتهت رحلتنا في هذا اليوم. أنا عايز جملة مفيدة يا هدى. كوكب آخر. المفروض أعوفك من زمان، من ذاك الوقت من علي تغيرت، ليش منك ما تبت، بس يلا من فات الأوان تعبها لك الله كل شي بان، الوعدني بعد خان، الوعدني بعد خان. يلا فرصة سعيدة. الله الله على هذا الصوت الجميل، إنه فيديو جيد.